من انور جمال، یعنی مند لبلان نندوکاں۔ منی جند نام انور و پت نام جمال ہیں۔ اور ما یستیں 2006 ءَ چی منا انچی بیماری ءَ گور جتا کہ آ چمانی منی آماچ بیتگاں، اے بیماری ءَ چی من معذور بیتگاں۔ اور ما رجسٹریشن ہم کنائینتا وتی، اور مارا گوشتگے کہ شمے معذوری کوٹا استاں، چیز استاں، اور ما داں روچ مرچی ہچ نہ گندگایاں۔ اچھا، مئے مند تقریباً تعداد 100 ءَ چی ہم برزیں معذورانی، بلے اودا رجسٹریشن معذور کہ استاں، آ تقریباً 20 ءَ چی گیش نہ گوزاں، 20 یا 25 یا 30 ءَ چی، اور غیر رجسٹریشن استاں کہ آ بازاں غیر رجسٹر، آ تقریباً لوگانی توکا کپتگاں، آیانی حال پرسی ہچ وڑا نہ بیگیں۔ اور ادا مئے جنجال و مصیبت انچوشاں کہ ما اگاں اشانی فارماں اودا بریں ڈاکٹرانی کرا پر کنیں و ادا کارنے، اور ادا ڈاکٹر ہمے گپا جناں کہ معذورانی جندا بیارے، بلے انچیں معذور ہستاں کہ آ لوگا چی ہت کت نہ کناں، آیاں در کنگ مصیبتے۔ اور روڈ حالا شما سہی ہے کہ مند اور تربت 120 کلومیٹر ہیں، بلے ادا ما 3 3 4 4 گھنٹہ جنیں تربت آئیگ واسطہ کیچ ءَ۔ اور ادا مئے سینٹر یعنی ڈاکٹرانی درو سیول اسپتال کیچ ہیں، آ ٹیم ادا کیچ ءَ نشتا۔ بایدیں آ کیچ ءِ یعنی ڈاکٹر یک ٹیمے تشکیل بدن، ڈی ایچ او صاحب مئے مند واسطہ، مئے جنجالی سک باز پریشانی ہمیشہ۔ معذوراں مند توکا ہچ ریسپونڈ دیگ نہ بیگیں۔ و معذوراں ہچ یعنی کہ آیانی کوٹا ہستاں، بلے ما 2017 ءَ چی وتارا رجسٹریشن کنائینتا، معذور کنائینتا نادرا ءَ چی۔ اور سوشل ویلفیئر ءَ منی کارڈ ہم گپتگاں، سرٹیفکیٹ ہم گپتگاں، بلے منی جند ءَ وت ایف اے پاس کتا، ما چنچو جاگہ در پہ در بیتگاں، ادارہانی توکا وتی فارم جمع کتگاں، ہر محکمہ آنی توکا، بلے مارا ہچ وڑیں آسراتی دیگ نہ بیتا، نہ نوکری، نہ چیز، ہچ وڑا دیگ نہ بیتا۔ آں، ہما مردم یک دو معذور مئے لگتا کہ آیاں برزی سطح ءَ شپارس بیتا، وزیرانی شپارس گون بیتا۔ ما اپیل کناں وتی مندیں نمائندیاں اور خاص کر مئے وزیر اعلیٰ میر قدوس بزنجو ءَ گوں کہ مئے مند کوٹا کہ معذورانی ہستیں بایدیں مارا دیگ بہ بی و تاکہ ما آسراتیں زندے بگوازینیں اور شریں وڑیا مئے زند بگوزیت اور مئے حق رسائی بہ بیت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔